والصلاة والسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. صدق الله مولانا العظيم. وقال رسول صلى الله عليه وسلم: حب الوطن من الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. آیه که خدمت شما بزرگواران تلاوت شد و حدیثی که قرائت شد در موضوع دوست داشتن وطن و حفاظت وطن صحبت خواهیم داشت که خداوند در این آیه مسلمانان را بر سه چیز توصیه می فرماید: صبر و مصابره و مرابطه است که و چهارم تقواست، خدا ترسی است که هر سه این را در بر میگیرد. و صبر بر سه نمود است: صبر علی الطاعت، یعنی پایبند و نگهداری نفس بر کارهایی که خداوند و رسول او دستور داده باشند، هرچند که این کارها بر طبع نفس گران باشند. دوم، صبر المعاصی، یعنی خودداری از چیزهایی که خدا و رسول خدا صلی الله علیه و سلم نهی فرمودند، هرچند که این معاصی شیرین و لذیذ باشد. سوم، صبر بر مصائب، یعنی بر مصیبت ها و مشقت ها صبر کردن و زیاد پریشان نشدن و تمام مشقت ها و راحت ها را از طرف خدا دانستن، نگذارد که نفس از کنترل خارج گردد. دوم، در مورد مصابرت از لفظ صبر گرفته شده و معنای ثابت قدم ماندن در هنگام حفظ مرز و بوم از دشمن. سوم، رابطه از رباط گرفته شده که در اصل معنای آن بستن است. بنابراین رباط و مرابطه به معنای بستن اسب و آمادگی برای حفظ و مرز و بوم خویش از دشمن به کار رفته است و در قرآن کریم برای همین معنی به کار رفته است، من رباط الخیل، یعنی در اصطلاح قرآن و حدیث این لفظ برای دو معنی به کار رفته است. نخست، حفظ مرزها که برای آن اسباب و وسایل و اسباب جنگی ضرور است تا دشمن جرأت نکند که بر این مرز و بوم نگاه بدی بدوزد. دوم، این چی بود؟ در مورد مرابطه بود، یعنی رباط بود. رباط یعنی حفاظت از وطن. و در اینجا رباط را یعنی ترجمه کردن، یعنی میفرمایند که عبارت است از آماده باشی با دشمن برای حفظ مرز و بوم خویش. و این خیلی ثواب بزرگی دارد و فضیلت زیادی دارد که در این باره در صحیح بخاری از سهل ابن سعد ساعدی رضی الله عنه روایت شده است که رسول خدا صلی الله علیه و سلم فرمود: مرزبوم یک روزه در راه خدا از دنیا و آنچه که در دنیا است بهتر است. و در صحیح مسلم بر روایت سلمان رضی الله عنه آمده است که رسول خدا صلی الله علیه و سلم فرمود: یک مرزبان شبانه روزی از روزه گرفتن یک ماه پشتی سر هم، یعنی یک ماه روزه گرفتن، یک شبانه روز مرز حفاظت کردن، ثوابش بهتر است از اون کسی که یک ماه را روزه میگیرد و شبهای اون ماه را عبادت میکند. یک روز مرز نگه داشتن از ثوابش از این بالاتر است. و در ادامه میفرماید: و اگر کسی در این حال بمیرد، ثواب عمل رباط، یعنی ثواب عملی اون مرزبانی اون барои ӯ ҳамеша ҷорӣ хоҳад монд. Яъне то рӯзи қиёмат номаи аъмолаш баста намешавад. То рӯзи қиёмат гӯё ин ки он шахс дар ҳифзу марзи буми хеш ҳамеша ҳифозат кардааст ва ҷони худро бохтааст ва савобаш ва инчунин аз шайтон ва аз ҳисобу китоби қабр озод мешавад ва он саволе ки дар қабр мешавад аз онҳо маҳфуз мемонад. Абу Довуд ба ривояти Фазола ибни Убайд нақл кардааст, ки Расули Худо саллаллоҳу алайҳи васаллам фармуд: ҳар шахсе ки бимирад, амали ӯ бо мавташ тамом мешавад, ба ҷуз се гурӯҳ. Се гурӯҳ ки пайғамбар саллаллоҳу алайҳи васаллам фармуд: садақаи ҷория ва ё ин ки илме ки аз он илм нафъ баранд, ё фарзанди солеҳе ки барои падару модараш дуо кунад. Ва вақте ки ин асбоб қатъ шуд, яъне ин касе ки купрук сохт ё ин ки китобе тахриҷ кард ва навишту барои мардум гузошт ки аз он истифода мебаранд, то замоне ки мардум ба он ниёз дигар пайдо накарданд, пас он савобам қатъ мешавад. Аммо ин марзбон бар вай бархилофи он аст. То рӯзе ки қиёмат барпост, дар номаи аъмолаш савоб китобат мешавад.